خب درود هموطنای عزیز، برادرها، دوستها، اولی قدرها. امیدوارم که یکایک شما خوب، صحت، سلامت و سربلند هستین. البته که در عرفه سال نو آمد سال نو، سال 2023 را بگیم که خیر خش کرده و به سال 2024 نه بگیم قدم میمونیم. انا در یک مسئله صحبت کردنی هستم و زیر یک نوار دیدم. البته صورت شبه در اکران میمونم در بولوش. واقعا هم بگیم که بسیار بگیم که بویس چی میگن توجیکشته، یعنی که یک تعجب است، یک انسان در حیرت میموندگی حالت ها میشود. عادتا میگفتن که دختر موی سرش دراز است و عقلش کوتاه، یعنی گپا بود. اما ما نفهمیدیم که هر جایی که پشم دراز کشید عقل کوتاه میشیده است. خداوند بعضی انسانو رو هم قدر پشم تای منش دراز کردگی است، هم قدر غوث دودگی است که دیگه تو بلوی نفش خمیدگی راه میگرده، رنگ دم بی موی واری میجنبه، گپ میزنن هم تر شمال میته. اما میگم که خدای هم قدر پشم دودن ده ایقرک دمودم عقل میدودی و خیلی ایقرک عقل میدودی که کم ترک هم ده عقل میدرومد. او خوب نبود. پشمی قدار دودهیش هیچ عقل نداره. متاسفانه سالهای دراز، بسیار سالها میشود که مردم تاجیک ما را، مردم تاجیکستان خصوصا مردم مسلمانی ما را دیگر به نام دین تجاوز کردند، به نام دین فن کردند، به نام دین بازی در آوردند، به نام دین خب در آوردند. دیگر که هر آدم که دیگر پشم تای منش دراز میکنه، در نظر مردم دیگر میگن که بیس که این آدم دیندار است. دیگر ایده باید باور کرد. بله البته دین عقل نیست، دین خداشناسی است، دین دنیاشناسی نیست. دین چیزی نیست که با او تو یک اکونومیک را بفهمی. دین او چیزی نیست که تو یک بگیم که ساختار دولتداری را بفهمی، انا قرضهای دولت را بفهمی. دین ایده یگان رب نداره. متاسفانه امروز میبروین نمه قدر گفتی هم گپا موندگی هم گپ میزنم، گفتی هم جارب قلی گودک که جلوه میته باور که یکی او معنای او را نداره که ریش جلوه داده. تنه میدونم قلاوز بیرابینوس ازیاد کردی، قل هو الله را ازیاد کردی و اومدی تو بگوی که خدا را شکر کنین. دیگر شکرونه کنین را، برای که تو نمیفهمی که سی دولت چی است، دولت داری چی است، قرضای دولت چی است، بگیم که رابطه خارجی چی است، داخلی چی است، بگیم اکونومیکای داخلی چی است، بگیم داد گرفت چی است. این چیزا معلومات نداری. تم خدای خطابگو هم میدونسته که چیسته. بگیم که رفتن بگی. اما امروز متاسفانه دیگر که میبینیم حجت نداره، چی ندارن. دیگر واریانت های دروغشون که بود شید آشکار کشید. امروز دیگر آشکار دیگر اومدن. دیگر همون بگیم از همه عجیبش چی است؟ از همه عجیبش وقتی از ما کم ترگوش کردم برای ما روان کردن یک یک امای کوکل دراز دیگه دست هم قدر کوکلو موندگی هم قدر باور کنین. وقتی انسان ریش همون ریش ما میگیم که سنت پیغمبر است، هم خیلی است. یعنی که ریش بگیم که نشانه مرد است. ریش نشانه ایمانداری است. یعنی که وقتی که میمونی یک آدم میبینه میگه این بچه با ایمان است، با انصاف است، با توفیق است.
ҳамин решамондану дар Россия ҳамара кидат кардан, решамондану пасредник шидан, решамондан мардума фан кардан. Мардум ба бӯи ришиву чӣ қадар инсоно бечора қурбонӣ шидан рафтан. имрӯз аввалаш ассалому алайкум ва раҳматулло баъд аз гирифтани номҳо дигар таҳқири дашному инами очашу гудакашу занашу бевашу ҳаромушу намедонам бовар ки баъзан ҳолатам хеле нигоҳ карда меистам. агар узра кадомед бошен набошен дигар ҳама гӯш кунен. ман шумо и дунё то қиёмата манзарат мехоҳам, неки ай даҳани ҳамода булбули ма тозатар аст. бовар кунен и қадар даҳани ҳаром, и қадар паст, и қадар багем ки боз аз номи ислом қуш карда як бисмиллову як дашном як аузубиллову як намедонам чизи модар зана духтар ном гирифтана намедонам беваву ҷалаба қанчиқи чумчиё багем як ном гирифтан. бовар кунен мегум ку тозатар аст. бовар кунен агар тозатар аст аз даҳани ҳамуда дида. аммо мо мутаассифона мардуми мо ҳамин хел чизда дода мешавад. ҳамин инсонода ҳамин гапошонда дода мешаванд. симои ӯро мебинанд, ҷилвазани пашми тай манаи ӯро мебинанд. мардум хиёл мекунанд ин мусулмон аст, ин мефаҳма ва ӯ намедонам ӯро ҳамин сар додагиянд давай давай пар бизанен дигар номуҷад. дар бораи сохтани роҳҳои ҷумҳурии Тоҷикистон чӣ баъз пешравиҳо мо гап намезанем? гап мезанем, чӣ ба гап намезанем? аввалан ки мо бидонем ки ӯ роҳ кӣ сохт ва аз кадом пул сохт ва чӣ қадар ману ту фарзандои ману ту ё баъди мурдани ману ту кӯдаку набераҳо чӣ қадар қарздор ҳастанд аз ӯ роҳ. яъне ки ӯ роҳ беқарз шидагӣ нест. барои бонус миллата қарздор карда роҳа сохтагӣ аст. мо аз кадом ободӣ ӯ роҳ ҳарф бизанем? фарз кардем байни хуҷанду душанбе, хуҷанд мастчо мисол мегирем ва дигар ҷо шлагбауно задагӣ имрӯз хуни мардума хӯрда пул гирифта истоданд ки мо ин роҳа ба қарз сохтем. яъне худшон иқрор шида истоданд дар ин кор ки мо ин роҳа бо қарз сохтем. агар ҳамтари роҳ форад чандта компанӣ биёрем қарздор мешай? чандта мефорад? агар ҳози ман лавозимоти давлатӣ медоштам любой компаниро меовардам ба гаранти давлат бигем ки чӣ қадar раҳхоҳа то дуруи туалетта раҳ месохтам медодам. неки пажизен ту қарздор мешиди, 77 пуштат қарздор мешид. ҳамин чиз туда даркор аст? туда даркор аст? куҷоира мо таъриф кунем? мо бидонем ки мо кор кардем, давлати мо пешравӣ кард, буҷа ҷамъ шид, аз ҳамон бигем зиёдтиҳои давлат бигем ки роҳҳо сохтем мо аз иловагӣ. ӯ роҳи ту аз ҳамуҷа то ҳамуҷаро як туалет надора, як туалет надора ӯ роҳат. мефаҳми амира? ман фардо роҳ мебурам, худо хоҳа аз ин давлат як давлати дига ба аз ӯ давлат як давлати дига сафар мекунам. яъне аз Полша Австрия мерам Вена ва аз Вена бигем ки Германия мерам, аз Германия Париж. ман роҳа нишонат метам, роҳа беқарз сохтагӣ аст, аз ягон давлат қарздор нест, ягон давлат. аммо ҳар 5 километр туалет дора, ҷои истироҳатгоҳ дора, ҷои шашлик мекардагӣ дора агар бефара шида бошӣ, ҷои хов мекардагӣ ҷо дора, ванна дора, туалет дора, душавой дора, бо медрои душ мекунӣ, бо стиральни машинка мондагӣ аст дар ӯ ҷо. тангара мепартой, тангара соатша мегирӣ, либосои чирк дошта бошӣ мепартой дар ӯ ҷо, тангаша мешува, мошина мешува либосота метия, бо ҷо ҷои қоқмекагӣ дора, утюг дора, танга мепартой, электричество гирён мешава. зато платни ҳам боша, условия ҳам хел мондагӣ аст. либосота утюг мекунӣ, бор мекунӣ, мераи дар мошинта агар чирк шида боша. ягон либоси чирк дори раҳро да мисол основной кам аз 100 дигар инсоно ки доим дар сафар ҳастанд, мисол истироҳатшон ҳамҷо 1 соат 1.5 соат истироҳат мешава, мепартоянд 40 минута мешува, қоқ мекунад, мета мегиранд, утюг мекунанд, меброянд, мераванд далшай пай коршон. нишон битам раҳа.
آخه خداوند هم پش میرده تو دست که اگه قرقی دیگه عقلت میداد در جای هم پشم اقلا چنین دو طوری نامو پشمت عقل میداد داده که تو میفهمیدی که دنیا چی است، پیشروی چی است، قرض چی است، قرضداری چی است. تو عقلت میگرفت دولت داری را. بعد از تو او ریشوت جلوه میدادی میشید. ما چهره یا را نشان میتم. تو چهره کی را نشان میتی؟ کدام چهره میخوای نشان بدی؟ نه چهره ما. تو در درون مغزی سری من نیست که تو فهمیش مرا بفهمی. او ما خوندگی جورت خوندگی نیست که تو بفهمی که سیاست چی است، دولت داری چی است، رابطه چی است، داد گرفت چی است، اکونومیکا چی است. تو جای خوندگی مرا نخونده که چیزا بفهمی. کی تو دای برات بخیزی بگوی که ما خاطی از صنایع خوندگی ما صنایع درباره اکونومیکا دروغ میگه، از صنایع درباره رابطه خارجی دروغ میگه، در صادرات دروغ میگه، در قرضداری دروغ میگه. برای که تو عقلت این چیزا نمیگیره. عقلت نمیگیره که قرضداری چی است. اما میلیارد قرضای همون خیتویا که نم روحی که ساختگی است او را تو بچت نبرد بو نبرد بو گفتی امام علی رحمه که نوسط حوسط کنی کوسا میگه چی میگه چپنای کوسات امام علی رحمه گفت کو همه اونمو تا بدن زندگیشون کار میکنن غلام میشون کار میکنن اما شاید که او قرض تمام نشود شاید او قرض تمام نشود اگر همین رفتن بگیره با این قیدگر راههای دیگر امام علی اسفالت کنه مگرم با ایواز همو اسفالتو تاجیکستان بتیم در خیتوی در حیاتش بدرویم بریم بگیم که اکا دیگه همو این قرض داده نمیتونیم داته وقتی که دارم پش میده گردنت پش میده هم پش میده منات جونو وقتی که نمیفهمی که اکونومیکا چی است دولت داری چی است قرض داری چی است همین بجقش اونمو تلمندگی تا کدام بگی اونم میگم مردم یاردم که کارتم اونم کورا رکنم کورا خوب است برای تو میزیبه اما در حالتی که تو دولت داری رو نمیفهمی چی است خصوصا قرضای دولت داری رو نمیفهمی چی است تام بجقش کو خوبتر میشه او یا دیگر اسدالله که افیر کرده است اسدالله جون تو در زندگی حداقل اما ریتم اوبوزی تا نمیدونی چه خیلی اوبوزی کنی باور که هفته بای اوبوزی میکنی اما میبینمت اما احوالت سرت شونه را دیدگی نیست تو شونه را نمیدونی چی است تو میخیزی از سیاست گپ میزنی تو میخیزی از اکونومیکا دولت داری گپ میزنی تو از ساختار دولت داری گپ میزنی تو اولا اوبوزی را یاد بگی تو موی سرت شونه کردن یاد بگی حداقل با فکرم همون زن دیگم فین پین خریده دادگی اگر موی سرت گوش نکنه شونه قطعی هم فین قطعی اگر بقطعی گرم کنی باید موی سرت نخیخ شروع میسته سوز میسته همون قلب میگیره همون گرم که فین قطعی اگر زنت داشته باشه همون خونه تونده مادر تای خواهر تای زن تای همون زنکای استفاده میبرن در تاجیکستان یعنی همین چیزا اگر باشه در خونه دم بگی یک کم ترخته تمیز که و احوالی تره ببین که با همو احوالت که تو با همه را از سیاست حرف میزنی تو زندگی خطه نمیدونی دو دارم تو هفته بای اوبوزی میکنی ای هفته با ای هفته بو یگون هفته دیگر بو پراپوسکت هم میکنی اما ای رنگت معلوم است حداقل هم سر هفته هم اوبوزی نمیکنی تو امروز تو در درون تغییر اوبوزی میکنی تو میخیزی مانده تو در سیاست گپ میزنی یا که مردم تاجیکستان دا تو سیاست یاد میتی زندگی را یاد میتی با مردم تاجیکستان باید چخیل زندگی کنن تو با مردم مهاجر را تو میگوی که تاجیکستان تینج آباد است آرام میکنی مردم مهاجر را که مردم آرام باشن این هم خیلی انسان ها این هم خیلی بیعقل ها این هم خیلی بیمدنیت ها که بعضش گفتی هم گفت
باور کن هفت تبای آبازی میکنه اما هفت اندامش هم تبه بینی خودش هم معلوم است که هم آدم کدام شرایط در زندگی میکنه و او انسان برای مردم اکه آرام میکنه که او خوینن او خیانتکارن او نمیدونم ویرانی وطن میخواهن او اگر بگیرن شما را فلان میکنن ایتا میکنن او دشمنن این نمی انسانی که هفت تبای آبازی میکنه نمی آدم اکه برای شما را سیاست یاد میته سیاست یاد میته سرش در زندگی شانه را دیدگی نیستم وقتی زن گرفتنش فکر کنم که هم پرگمخی رفتگی شانه کدگی پرچوسکه کدگی از سرشه یک تمیز کدگی است کمتر گرد اطراف سرشه دیگر تو امروز او انسان دیگر نمیدونه که چی گپ است در دنیا او زندگی خیچه نمیدونه چی است اما برای مردم او انسان ها دولت داری و از آبادی گپ میزنن او خودش تمیز نیست آباد نیست او از آبادی دولت میخواه برای ما گپ زنه میفهمی نمیره و این قدر مردم غلام تصدیق دارن خیلی چون که مردم با چرکاشون گردناشون چرک عذاب میکشن روغناشون آوشیدگی ای کار کردگی در غریبی کار میکنن بگیم عذاب میکشن و کی مردم داری عذاب آورد سوال کی مردم داری عذاب آورد با میگه که او کارتا میمونم پول میگیرم من در زندگی میگم بر کارتا موندگی نیستم و پولم گرفتگی نیستم یه اولین چیزی که اگر با معلوماتی همون موی ریشو برسونم دم بی موی بوریه هم ریشوشون و مو برسونم خب و دیمین چیزی که با یک انسان انقلاب نمیشوه یعنی که تغییرات وطن با یک انسان نمیشوه البته هر انسانی که ایره میخواه میگن که یا مرد باش یا در خدمت مرد باش البته که این چیزا انسان ها باید پدرجوت کنن برای سفرها هست گسنی سر رفتن اومدن دیگر کارها و او انسان از کار زندگیش میمونه روزی درست برای شما از کمبودی ها گپ میزنه او هم زندگی داره او هم روزگار داره اگر به خونش یگون مکران بگیره یگون کار کنه خب بیا تو گپ زن من هر ماه پولت میتم بیا تو از همین کمبودی گپ زن من کار کنم من هر ماه پولت میتم تغییر که وطنه گپ زن 10 سال گپ زن 20 سال گپ زن خلاص تغییر که همین فکری مردم ایواز که توغری که در همین راه مردم آزادی را از همین غلامی فرق کنن بیا من هر ماه پولت بتم کارتا تمام من هر ماه پولت میپرتم من کار میکنم پول میپرتم این های خیلی بگم که این همه خیلی انسان ها امروز گفتم که حرامترین دهن روی دنیا را دارن حرامترین این همه قدر ریش هموندگی نام اسلام اولین کاری که میکنن اینو داغ میزنن به نام مسلمانی اسلام با اسلام یا داغ میزنن برای که در چهره میبینی یک انسانی مسلمان مردی مسلمان ریش دار سنتی میگوی میبینی شو یکی ریش نیست و پشم است و یک پشم برامدگی ریش در مردک میشوه اگر ریش عقل میبود که خداوند در بز ریش نمیداد بزوی که میبینی که کودا میگردن در رو ریش نمیداد ریش این نشانه عقل نیست ریش این عقل نیست ریش این مرد از زن جدا میکنه این یگان جای دیگر چیزی زیادی نداره اما مسلمان های ما که مردم ما که ریش میمونن مردکاشون ریش میمونن وقتی هم خیلی پشمای تای منه را میبینی دیگر خیال میکنی مسلمان است اما از دهنش میشنوی که او گپا را باور کنیم بلبل ای دهنی او دا توزه تر است یعنی توی درجه بگیم که این غجد است در دهنشون عقل نول نمیدونن نول عقل دارن خب این چیزی را که دیدی وقتی یک مبارز کارتا ما از مردم گفت که یاردم کنین ما فلان برنامه داریم نمیتونیم نمیشه و ما کیسم بگیرم هم کار کنم هم برنامه کنم
هم برم وطن آزاد کنم و بعد ریشا تنه قدر جمونده رنگ دم بی وای روی بعد ببروی با مردم با فن کنی. همین مبارزه طول کشید گفتگی انسان ها دا. من یک چی را گفتنی هستم ده. باور کنید چیزی نیست که در دنیا به حکمت باشه. طول کشیدن مبارزه همین روی انسان ها را نشان داد. باور کنید دوستای عزیز. برای شما همین مسئله در یک چی را گفتنی هستم ده. یک کمبغل بود است. یک آدمی کمبغل در وسطش یک بچه هم داشته است. یک دهقان بود است. یک اسب داشته است. روز چخیل اسب بنده میکنه میگریزه میروه. اما کمبغل هم یک اسبی داشتگیش که در هم وسطش کاراش همه کرده میرفت سوار میشید میگریزه میروه اسبش. دیگر هم مردم میوه همسایه میان میگن که خیلی که دیگه همدردی میکنیم ترا که دیگه خیلی که دیگه ما از پسخ میبستی میشید. ما گفته بدم که ترا که ما با عقلی میکنه که در اوجا ما گفته بدم که بند پوشیدگی از بند خوب نیست. یه روز هم بند کنده میشه و تو گوش نکردی یا بالا میکردی یگون بند میگرفتی قرض هم باشه اینا قرض میکردی و اسبت نمیگرفت. گفته باز هم نصیحتگرا زیاد میشوند که روز اسب از ادیر همراهی یک 10-15 اسب یوایی دیگه یوایی از پایی که صاحب ندارن در که تولد شدگی همراهش میگرده میویه خونه میویه حولیش. این میبینه خیلی خرسان اسب را میبنده همش همه قپا میبنده. باز همسایه ها جمع میشود باز میگن که این گریختن اسب خوب نشید. ما گفته بودم که هم بند دادم کنه هم باشه خوب است ما میگریخت. این نگاه که صاحب 15 اسب دیگه شدیم. اسبای اوی رو آورد همراهش. روزه میشوه بچهش میخواه یک اسبی همون که صاحب نداشت هم اومدگی سواری کنه. او دیگه در زندگیش سوار شدگی نیست. یگان آدم اسب سوار میشوه که اسب همون دینگوز میزنه میغلطه پای بچهش میشکنه. باز همسایه جمع میشوند. باز هم همون یک کاسه اوقات میگیرن میان هر آوردگی آدم با همون را باید نصیحتی دیگه میکنه. همه گفته بودم این اسپا یوایی یا همون میکشتیشون گوشت میکردی میفروختیشون. این چیه یک این فرزند در پوشش شکست اینم بچه سوار شید بچه یوش باید یا بچه داری در ویسوت دی بچه تا احتیاط کنی باید اینم بمبره چی میشه و گفته باز هم آدم با هم یک کاسه اوقات خطی با هم غرغر کنی میانده مجھے میان با عقلیات میتنم را. همون شب و روز یک دو روز بعدش که همون دولت در جنگ میشه یک دولت دیگر حمله میکنه. همه آدم های سالما را به جنگ میگیرن میرون بچه ای را پشت شکستگی جنگ نمیبرنش. همه آدم هایی که را نصیحت میکردگی چند تاشه بچه هاشون در جنگ میمبره. همه آدم هایی که را گفته بود که بچه میمورد چی میشید گفتگی انسان برای خاطری که پشت شکستگی و جنگی نیست. خیلی مدت جنگ میشود جنگ تمام میشود اما این بچه زنده میمونه. یعنی ببینید که گریختن یه اسب همراهش آوردن با 15 اسب دیگر یعنی حکمتشه. بچه را پشت شکستنش سببش نمی بند پوشیدگی بود که بند پوشیدگی در اسب بسته بودن اسب کنده کرده گریخت رفت. برای همو این مبارزه هم باور کنین همین طولانی شدگیش این همی چهره کی چی هست کی چی طبیعت داره کی برای ملت دوست است کی برای ملت دشمن است کی لیسک است به خدا که روشن کرد. به خدا روشن کرد آورده. همون چیزی که اولین سالایی که ما در همین راه مبارزه قدم موندیم بگیم که خدورامتی جمرالی یکم باره که شناس شدیم امروز یک صحبت کوتاهکه که داشتیم یک سلام علیک دیگر او وقتایی که ما دیگه مبارزه را شروع کردیم خدورامتی در زندان بود. بعد از زندان برآمدنش یک سلام علیک کوتاهکه که کردیم قطعی شناس شدیم.
و баъзан ҷаласаҳо мекардем. яъне баъд як муҳлат баъд ма дигар дар ҳамун ҷаласа бигем ки як бор ним бор таклиф кардан. дигар ки ман дигар дар ҷаласаҳо медромадам, ҳамроҳшон мешиштем, суҳбат мекардем. ба дараҷаи нам хеле ришдоро бидан ку гапи мо дар уҷа дигар қадр надошт да. яъне ти ки чи ти ҳичи просто ҳамо хайки муборизӣ ҳамиҷа бишӣ, ҳами як ҷо якда бишида, ҳами чоя бикаш бишида, ҳами хел буда. фақат во гап мезадан. ҳар як гапшонда аузу билла, бисмилла мегуфтаги инсонҳо буданд да, як чандташ. манфиатҷӯ буданд, бисёр гирдишта. ҳамин хел киштан ҳоҷира парондан. ҳамин бисмилло бугӯи шайтон нобуд мешава меган ку ҳамин бисмилло гуфтагӣ воришидда ҳар қадар нобуд тешидан ки майдон холӣ монд. майдон холӣ монд. гуфтем бача куҷо шидан насиҳатгарои мо куҷо шидан, чӣ мешава баъд ин кор? баъд як муҳлат бигем аз як тараф стресс, воқеан тарс, дигар чизо, як муҳлат перекур хаб кардам. вақти паспортам буд шида буд, паспорта бояд иваз мекардам. рафтам Россия паспорт иваз кунӣ. рафтам Уфада паспортма иваз кардам. як муҳлат хомӯш будам, гуфтам ҳамин паспорт бошада, ҳамин срок дошта бошада, если что ягон ҷо сафар карданда, барои ки дигар срокаш буд мешава, ҳеҷ ҷо рафта наметонӣ. дигар вақт буд шидаги аст, паспорт вақтиш кам мондаги аст, ҳеҷ ҷо ҳаракат карда наметонӣ. хестам рафтам Уфада паспорт алиш кардам. ҳоли вақт чеҳра маълум набуд, яъне ки зелода суҳбат мекардем. паспорта дар даст гирифтам, парвоз кардам, омадам Қазоқистон. телефонам мондам, як телефон аку вақто дигар ҳамуд телефони ҳами одиакакам доштам, як Самсунги намедонам S3 будам, хеле аз Самсунгаки простояк доштем. ва ҳами тамондем, дигар навора сар кардем, ошкор биромадем. ҳамун вақтҳо ҳам як чандтаи дига ҳамун шилтакҳои дига мондагӣ будам гирда атрофода. баъзеш и кора нака, вале номаълумай чӣ мешава фардо, и кора нака мегуфтаги насиҳатҳоро мекарданда барои ман. бача набро ошкор, ман дига тасмим гирифта будам мебиром. бача набро ошкор, набро, чӣ мешава ояндат, и дига номаълумай, ҳозир ҳоҷӣ мурдагия, чӣ кор мекунем? гуфтам ҳоҷӣ мурда боша, мо намурдем ку. телефона мондам биромадам. яъне медонистам, сад рискша медонистам, любой ҳамаш акума уже қабул карда будам. медонистам ки ё мекушанад, ё тирмад мекунанд, ё дигар чизо. аммо ман гуфтам ки мардум нашканада, ҳамин мардуме ки дилешда ҳаваси ҳамин орзуи мардуме ки ҳамин тағйироти Тоҷикистона дорад ки безор аз ҳамин муомали шидаги ҳастанд, ҳамиёра орзуш нашкана гуфта, мо тамоми орзуи худа, тамоми ҳаёти худа, зиндагиро қурбон кардем, мондем дар майдон, биромадем. ман биромадам. баъзеҳо мегӯяд ту хато кардӣ. не, ман фаҳмида кардам ин кора. ман ягон кор ман нофаҳмида намекунам. ман намекунам ки аввал баъд бигӯм ки чӣ ба ин кора ман кардам, намекардам. не, итари набуд. ман фаҳмида ин кора кардам. ранги инаи тай манашонда пашмошон гап мезана, ҷилва метаку, ранги ё вори ман маҷбурӣ накардам ки мара маҷбур кардаги нест ягон одам. ман просто халқа, мардума, инсоне ки орзуҳо доштанд, орзуҳои о Умаралӣ буд ки ҳамин Умаралӣ тағйир мекунам ин ватана, мо Эмомалӣ халос мешем. яъне ки орзуҳошон намбра гуфтам да, Умаралӣ мурд, аммо орзуи мардум намбра гуфтам. ин ҳамин қадар ҳамин риска ба ҳамин кала гирифтам.
گفتم مردن شه زندان شه همه شه. گفتم چیزی شوه نشوه کو بشوه و همی آرزوی مردم نشکنه امیدی مردم نمبره که قدم موندم برآمدم بار برکه. گفتم چیزی شید نشید توکلش به خدا دیگر یگان گپ یگان چی نیست. نه نماز خوندم نه خدا قطعی گپ زدم نه عرض به خدا کردم. پراست ششتم فکر کردم گفتم که آرزوی مردم نمبره. اگر که رنگی اونها او نصیحتگرا که بگریزی تو زیرا نامعلوم است. تو زیرا کی بدن و کجا شدن و تو زیرا نصیحتگرا نامعلوم است کجا رفتن دیگه. هم تگریختن که و فکرم که فامیل ناموشون علیش کردن. یا تدتش رسیده موندن. بعد از که دیدن که حرکت باز همون خیلی از یک چی میغلطه بعد همون بگیم یک گل خیلی خم میشه بعد آو میتی نگاه میکنی کم کم بعد گل با هوی میشه و کو همین مبارزه هم همین خیلی شد. یک غلطید با یک چند تا بجا شده موندگیش بودن همون نگاه کردم ایستودن که چی میشه ده بگریزم یا نگریزم ایستودگی پاتینکاش در دستاشون همین ایستودگی بودن. بعد دیدن که حرکت با دیگه برادر بودن با دوستا برآمدن با قپیدن حرکت باز هم بگیم که گل کردی حرکت حالی هم پشکا ایستودگی هستن. پشالی هم هستن یا تدتش هستن باز هم نصیحت دوست میدارن دویم خچون پینهون میکنن اینا ایتاکه بهش خیار روزی چکتم اکا چی مرا نصیحت نکو ما بیشو گنده میبینم هم عقل تا برو مونم تلفن تا گبزه مبارزه این کار نیست که یک دم دونم یک رشته تای مانش دا پشم بدگی جلوه زنه و پیش رای مرا بگیره یا پیش رای مبارزه بگیره. هر یک کاری که انسان میکنه باید روحان بکنه. روحی انسان قطعی باید باشه. اگر که تو مردی کو روح زنده میمونه او روح مبارزه میبره. او روح باز یک مبارز دیگه دا که قوت میته. برای همون هوسکاری هوسان کردگی انسان ها هستند و منفیت کافتگی انسان ها هستند. یعنی این راه نیست که همه راه دم خیلی است. انسانی که صدقان هست روحان و انسانی هوسکار هست و انسانی منفیت جو است در اوجا. انسانی منفیت جو است یعنی که هوسکار منفیت جو اینا بگیم که منفیت گرفتن نتونیست میگریزه. هوسکار یک قیزیق میکنه خودش مبارز میکنه دید که نمیتونه برای که دیگر در او توانایی او نیست برای که روحان وجودان در او راهش نیست دیگر چیکار میکنه چنگل گوز میزنه اوش هم میگریزه میروه. یعنی این راه در همی طول 9 سالی که 10 سالی که قریب میشه و اینا در همی مبارزه در همی راه اینا قریب 10 سال میشه مو در همی 10 سال بسیار دیدیم اومدن رفتن هوسکاری میکنن هوسکاری. اما مبارزه جای هوسکاری نیست. هوسکاری صنعت است. میتونی که برای حافظ شای یگون موسیقی نواز شای آواز خون بشای در اونجا یک هوسکاری کنی اونجا جای هوسکاری است. اما مبارزه جای هوسکاری نیست. این میدان مردانه هست. بعدی که در اینجا برآمدی دو طرح داری غالبیت و مغلوبیت. دو طرح داری یا غالب میشه یا مغلوب. غالبیت تو غالب میشه غلبه میکنی مغلوبیت تی مرگ است. میکشاند یا زندانت میکنن همونجا میکشاند دیگر همی است. این واریانتی سیم نداره مبارزه. راهایی که سیاست است که در این راههای دولت داری میبروی راهی سه نداره دو تا راه داره. راهی سهش اختیار کنی شرمندگیت است. تمام دیگر تو شرمنده ای
یعنی دیگر هیچ کنستی تو دیگر آبروی مردگی تا گم میکنی، تو دیگر همه هیچ تا گم میکنی. بسیار انسان ها بودن، دوست ها بودن، یکی دیگر برای آدمایی که شناسا بودن. وقتی من تصمیم گرفتم از حرکت سیاسی گروه 24 علیحده میشم، برای که هم قید کردگی های پیشم یا تا وجود دارنده، اما قید کردم که پیش دارم، گفتم علیحده میشم برای که من سختی بد میگم، آشکاری بد میگم، یگان چی نشود، داغ نرسه، بیا ما از پای یعنی دوستی برادری ما علیحده تر راه خودم قطعی برم. گفتن که تا از حرکت میبروی دیگر تمام، تره دیگر تمام دیگر یعنی حرکت است هستی، حرکت دیگر تا حرکت رفتی نیستی. انسان هایی که بعضا هوسکارها بودن یا که انسان های بعضی منفیت جوها ای گپ میزنن. نه که انسانی که مبارز است، انسانی که صادق است، روحان هر کار میکنی، روحان او انسان ها میدونن که این روحان است، تمام دیگر ایجا است، دیگر جو است، جای دیگر است، این راه شمی است، یعنی که نمی روحان میرود در این راه، یعنی هوسکاری نه، جسمان نه، روحان میرود در این راه. ما بگیم که او آدمای میدونستن، خودش میدونستن، خب کردن است. اما این توی امروزه ما هم کار میکنم، ما کارتنا میمونم، ما مردم پول پرسن 15 ساعت، 12 ساعت، 14 ساعت، 13 ساعت. من فرصتی خیلی استودیا کرده شیشتن، خیلی بگم که دیکاراتسیا کردن، این چیزا ندارم. استودیای من این ماشین است، استودیای ما است. ایران نامش استودیا اتومبیل میگن روسیش ده. ایجاده رفتن میگیری، همین پیزاژوی نمی کارتینکای پشتت کو алишидан мегира. Ҳар як домина омад, значит пиштада му картинка аст. Адир бромади пиштада дарахто меброя. Яъне ки живой аст, да, живой меган ку живая природа меган ку русичда. Яъне природаи зинда аст картинкаи ман. Ино борон зада истодааст. Дар картинкам дидести на борона. Борон аст, значит. Реал. برای ما را مهم نیست استودیا، برای ما را کامera، دو سه تا اپراتور، 4 تا 5 تا مونتاژ میکردگی، کارتینکا روز میکردگی الهیدا که برای ما را بگیرن، برای ما را برنامه بنویسن، ما در کدام باره گپ زنم، چیکار کنم، در چیز ندارم. راه در رفتم، تلفن نمیجا موندگی، توجیکستان پرابلمای توجیکستان، خبر، نوستی، حکومت، امنیت، همو چیزو را خونده، تماشا کرده، نواریش نوار، نوشتگیش خونده رفتن میگیرم. هر چی را که میبینم در همو بوره بگیم که چیکار میکنم، فکرم جمع میکنم، چیکار کردن در کار، چی گفتن در کار، یعنی چی مسئله است، میمونم نوار، اینم خیلی گپ میزنم. مردم اگر کارتینکا در کار باشه، لباسی زیبا در کار باشه، کاستوم رو گلاستوک در کار باشه، پس برای نمیمونم. ولی روخی نمی 30 سال مومال دیگه چی کم بودی دوره. لباسای زیبا، کارتینکا زیبا، برای شبنم سرای را تماشا کنن. کارتینکای زیبا نشون میده، لباسای زیبا نشون میده، تیله‌ها دوره در دستوش، در گوشوش، در زبانوش، در دستوش، همین خشرویی میفورتون. اون شبنم آرتیستا را برین تماشا کنین. ما برای کمبودی و آینده وطن گپ میزنم و ساختن آینده وطن. اول کمبودیش میگم، بعد از او پیشنهاد میکنم که چی باید کرد و را از همین برآورد از همین حالت. میفهمی نمیره. برای همو اما که نمیدونم نام چیه با تو نو برامدی، من نو دیدم تخته همه قدر موندگی نمی باور که گفتی همو گپو یک جورو به حولی روی وریده خیلی کم غم نیست بو ای اما ای دیگه گفتی همو گپو ای همو کمتر های باور که آیش با یک جورو به حولی روی وری بدسته توبه کم خداوندی پشم هم جلیت نکده از ده همی دو دستش ده همشه
همین در دیگر عقل میداد در جایم پاشم این بعد میفهمید. نمیخواد از دوستای عزیزم برای همون بعضا انسان ها که ما چهره را نشون میتیم چهره دیگر را نشون میتیم اینا باش یک انکدوت هستند. اینا مفکوره عقل وطن دولت ساختن ساختارهای قدرتی دیگر اینو نمیفهمن و چی است نمیفهمن و چی است. مردی که نمو قدر جورو به حولی روی وری پشم تای منش برومدگی است اگر این قرق عقل می داشت میگفت که چی با او 30 سال میشوه چقدر پدر و مادر در بسویتی غلطیده مایب شیده کمپیرو بسویتیده غلطیده مومون مایب شیدن مردن چی با ما 30 سالیش یک سویت تامین کردن نمیتونیم ما در نخری نو رای قرض ما در چی در کار است گفتگی عقل داری میبد ایده میبد چی با ما 30 سالیش اتپلنی نداریم گفتگی عقل میبد او فکر کنم همون زمستان در ریش داخلی ریش داخل چمه همون ریش میگم استغفرالله ریش در مردک میشه همون پشم تای منش درست کردگی است فکر کنم زمستان هم کورپا وارد بالاش میپرتوه گرمکه خو میره در تای پشم سر میخیزه همه تلتونش خیلی یک شونش میکنه همون پشم خیلی جمعش میکنه جورو به حوله روی بوره ورک دتاش خو میکنه گرمکه او کای پروای اتپلنی را کنه کای عقلش اتپلنی را بگیره برای که تای پشم در خواه این هم خیلی بگیم حالت در باره راهسازی امپراتور خیتوی بسیار جنگ ها میکنه نمیدونم این قصه شما دا کرده بودم نکرده بودم اگر نکرده باشم اگر کرده باشم دو دیگه تکرار هم شود دوستایی که میبینن امپراتورهای خیتوی بسیار جنگ ها میکنند گوناگون کشورها را جنگ میکنند انا بعد داماد اما امپراتور یک دامادش میشود دامادش هم جنگاور میشود چندین جا در جنگ میکنه میآموزه دنیا را بعد دامادش همی بگیم که کنستیتوچیا یعنی ساختن آینده را بگیم که همین قانونوش همون نوشتگی است و امروز هم دارن همون правительство خیتوی با نمو کنستیتوت ساختن نوشتن یا نمون بگیم که چیکار میکنن حرکت میکنن و کار میکنن و یکی از نقطه اساسی همون نوشتگی شمی است که ما باید دیگر جنگ نکنیم ما دیگر جنگی بگیم که در جنگ مثال اولا که سرباز گم میکنیم جوانو را گم میکنیم بعد از او بگیم که زنها بسیار میمونن و ما بسیار بگیم که دیگر همون فاحشه‌خانه ها زیاد میشوند و دیگر چیزها زیاد میشوند پیش رای را گرفتن یعنی دنیا را ما باید فکری جنگ کنیم گفتگی اما نوشتگی است یعنی ما باید دنیا را قرضدار کنیم قرضدار هیچ وقت زیدیته بگیم جنگ نمیکنه برای که او ایت قرضدار است خب اولین چیزی که مردم ما اگر گشنه هم باشن نخرن ما برای قرضدار کردن دیگر جاها باید کار کنیم یعنی چی کار کنیم چی خیلی قرضدار میتونه شوه انسان از کدام راه دوراندراز است قرضدار میشه یعنی ساختن راه آهن و دیگر همون ساختارهایی که همون چیزهایی که میسازن او با کم غم دیگه اپراودات کردن نمیتونه اینمی رای تاجیکستان کی را اپراودات میکنه این سال میسازی سال دیگه ویران میشه برف میزنه بارون میشه و ویران میشه با ساختن در کار با گرم میشه او میشه با ویران میشه با ساختن در کار او را یعنی که همون چیزی که ابسولوژونی زیاد داره مثال میگیریم ایرپورت ابسولوژونیش زیاد است پورتایی که کرابلا میان ابسولوژونی زیاد است اوجا را میسازی ای سال دیگه با گویا که نو ساختگی باری رسخود میکنی میسازی با ای سال دیگه با هم احوال است یعنی که همین چیزها را در لبای دولت همین چیزی که لازم داره همین چیزها را ما میسازیم گفتگی است از همون وقت از دوره امپراتوری ولی که ما خیتوی قطعی شناس نبودیم فقط کینوی جک چند بعد از تلویزیون برآمدن ما دیدیم یکی از همون وقت خیتوی گوناگون کشورها را
بگیم که راه میساخت راه میساخت راه آهن میساخت دیگر راه را میساخت دنیا را قرضدار میکرد و امروز دوره مورم با نمو راه قرضدار میکنه خیتویا ببینیم فرمولا را ببینیم قرض میته условияш ҳами аст ки 90% коргараш аз худаш мешава 10% ту метавонӣ ки аз давлати худат коргар бигирӣ 90% яъне барои ту агар 1 миллион пул дода боша на 100 000ша мегира худаш мерава 100 000ш дар ту мемона не ки ту 1 миллион қарздор мешавӣ мефаҳмӣ амира яъне услубш ҳами аст услуби кораш ҳами аст агар барои тура 10 миллион ё 100 миллион барои ту бита мисол 10 миллион дар ту мемона 90 миллионша мегира мерава ватанаш коргарои худшон аммо ту 100 миллион қарздор мешавӣ 10 миллион пул қатӣ дар кисад мемондагиш ин услуби қарздор мекардагиш аст барои тура кредита мета қарза ту имзо мемонӣ ки дар уҷа 90% хитоӣ кор мекунад яъне шаҳрванди худаш 90% кор мекунад аз раҳбараш саркардагӣ гуногун аз давлати ту метавонӣ ки якчандта переводчик разнорабочий дига бигирӣ услуби хитоӣ кориш ҳами аст ки дар нами аврупоам агар кор кунад услубиш ҳами аст мефорад кор кардан мефорад китай пулут бита мефорад хитои қатӣ кор кунӣ любой кора бугу мекуна ина сохтани метро сохтани любой чира месоза метад договорш ҳами аст 90% коргар 90% ин ҳамиҷа агар 100та коргар боша 90таш бояд хитоӣ боша 10таш ай худаш мегирӣ ҳамин услуба дора байнами услуб хитои дунёро қарздор карда газоли наи гусалае ки мо дорем и чӣ бидон оли экономика чӣ аст и пула дида истодааст барои бо алоҳида чойпулӣ метан давай хитои дабтаи наира бигӣ и дигар ҳамун тамоми тоҷикистона дар дами хитои пеш карда мондагӣ аст имрӯз дора дигар конҳои тилло дар дасти хитои аст имрӯз дар дохили тоҷикистон тоҷик ғуломи хитои шида кор карда истодааст мефаҳмед амира дар дохили тоҷикистон тоҷик ғуломи хитои шидагӣ аст санъаткор артист имрӯз ғуломи хитои шида кор кардагӣ аст дар дасти хитои разнорабочий на я договор дора на я коғаз дора на я пенсиони фонд мегира дар дастиш лапоткара мета рӯзбай пулш мета кор мефармона шумо қадри тоҷика аз куҷо бидонед на я қадар ҷорб вори пашм биромадагӣ аст ақл нест барои ту чира мехоҳӣ доказат кунӣ барои мардум кадом ободира ту мехоҳӣ доказат кунӣ о намеоянд дар эфири мо намебро ба о ақли ки ту дорӣ ма чӣ гап занам дар эфири ту ақлат қатӣ او دهانی که تو داری دهانی تو بلبلی ما توزتر است تو تمیزی گپ زدن نداری من چی قطعی تو ببرم در افیرت گپ زنم چی بگم ترا در افیرت تو نه سوادی دینی داری تو نه سوادی دنیاوی داری هیچ را نمیفهمی اینمی تو اونم یک بز تمام تا پشم بسیار دوری اما بزم در همینجا چقدر پشم دوره فهمیشی هر دت یه خیلی همین میپری ای جایسه ای جایسه ای جایسه ای جایسه ای جایسه دیگه نمیقدر فهمیشی دوری تو نه خدا که ما بیام خطی نمیدونم تو درگاه اونجا دیده سگ گوسفند تولد کنه اکی شیشته با سوال دودیشته آنا میتاری های آنا میتاری های او مفکورایی که تو داری او عقلی که تو داری انا که خودت انمو سگی گفتگی و هم بزب همو گوسفندی گفتگی که نخواد من بیام با همون تو باری یک انسانی که تو مفهومی حیات خودت نمیدونی چیکار کرده استی در زندگی در همون 30 سال در اومدگی تو نمیدونی که تو چیکار کرده استی برای چی در دنیا اومدگی تو هم خودت مضمونی حیات خودت نمیدونی من چی خیلی قطع بدرم ای سیاست گپ زنم یا ای دولت داری گپ زنم که در حالت تو نمیفهمی چی است اصلا خودش این همی مردمی کم بغل بی سواد کردن زدن نمی رمای گوسفند واری کردگن همو ای میگن ایسی میبرنش چای میگن ایسی میورنش دیگر هم مردم غلام کردن در حالتی که
در برای سواد اگر علم مکتب گپ زنی باور که دیگر یا حجتی این طرف ده حجتی گپ نیست. او میگه چند تا مکتب ها ساختن ایرا نمیبینن ایو همه مکتبت با قرض شدگی است. مکتب ده تپلینی نداره بیا ما مکتب تا مینوساش بگمود و چند سمو مکتب قرضدار شدگی است. از مکتب و منطقه چند سم قرضدار شدگی است. کی ساخت اون مکتبه؟ همورم بازم یک فرزندی فرزونه اینمی تاجیکستان یک تجار یک انسان که کم ترک مفکوره داره چهار تا زندگی شیافتگی انسان است همو را مجبور کردگی است هم ساختگی است. عادی ترین چیز امام علی را اویلیکش چند سمای بگم تو نمیدونی. چرا اصلی امام علی اویلیکش پنهان میکنه در حالت که تو را پرزیدنت انتخاب کرده باشی؟ اویلیک رستم چند سمای تو نمیدونی؟ اویلیک آزاده چند سمای تو نمیدونی؟ تو اویلی که دیپوتاتو تا نمیدونی چند سمی معاش میگیرن و چند ماشین دورن از کجا گرفتن ایره و چی حق دورن از کجای پولو را آوردن کنی دیکلاراسیای بگیم که چیوشون پولوشون مالکیتشون تو چیو دو دارم خاک خدوان نمی خپاش من دارم اینجا دو دست دراز شده است عقل کنه دو دست همین جورو به حوالی روی وری هم تا سرش دودگیشی هم تیم گفت دو دارم تا عقل نداری در زندگی تو مضمونی حیات خطا نمیدونی تو میخیزی با مردم از سیاست یا نمیدونم آینده تاجیکستان یا نمیدونم چی میشه و این ملت چی باید شود تو از این میخوای برای مردم گپ زنی. خب مرحمت کنید من شنور خریدم اومدم من شنور خریدم اومدم چند قش شنور بتون خونه قش شنور است ادرسو تبته پوچتاش کنم بگیم شنور را کار فرمون کامپیوتر هم دارم نوتبوک متمت کارش فرمون برای که من وقت ندارم رنگی شما برین بشینم و بگیم که در خونه کامپیوتر استودیا کنم استفاده برم یا وقتو گرفتمش گفتیم خیلی میکنیم هم خیلی یک برنامه میکنیم دیگر همو نکردیم زندگی حیات اینه کار ببین ای سر میبروی تونی میشه و در کوچه در راه کار و با شو میره خونه هم بعضا وقتا خود خوردن در اسپید نمیکنی که میگوی خواه کنیم که وقت بود شید میفهمی امیره برای همه دوستای عزیزم ریش عقل نیست و ریش نشانه آداب هم نیست این همیو نشان داده ایستودن این همیو نشان داده ایستودن فهمیدین برای ما بسیار در فریبی بگیم ماشینیکایی که به نام اسلام به نام مسلمانی به نام سنت ها ریشه ماندن اومدن مورا امروز بگیم که امو 50% از 50% زیاد همین 90% که ما همین روز اومدیم زدیم این همین انسان هایی که بدن که ما اوتر از نام دین از نام مسلمانی فن میکردن ما را آرام میکردن میگفتن امر معروف را ببین امروز درباره سری پری گپ میزنن دسترخوان ببین نه یا تایدگاش در ازبکستان برآمده است یک جمله دیگه و خدا یک نخلی رفتگی انده ناتوری میگه تو برای آزادیت پول دادستی تو برای تینجیت پول دادستی میگه این همه به پولای برای تینجی و آزادی مردم اکو گروزیت کرده ایستاده است من گوش کرده ایستادم که پول نیروز سب سرخ شده دیگر پرژینوش گویو که پرزیدنت ازبکستان کیسش کرده ایستاده است برای مردم اما چه قدر نالوگ دادن ایمو اینقدر از تجارها رستوران دیگر کارخانه و زواد این همه مردم است آدما هستند یا نالوگ دادستند این پولو اینقدر سویتی مردم است خب آوی خوردستی پول دادستی آوی زمین آوی خدا است برای تو پول دادستی فرزند تا تولد کردگی فرزند تا در دستی و دادستی و فرزند رفته در سرحد در دیگر جا و در داخل وطن بگیم آبادی وطن قپیده ایستاده است اینجا پریچوم اینجا دیگر چیزی دیگر برای باید پول بتی این چی اخمقی است این درجه کو حاضر
ملای ازبکستان رکت ملا شدگیان زوری کدستان ده مردم ده ما گوش میکنم زوری کدستان نخه بقاگی کده گب زدستان ده уже до того вам بگیم که آخرینت کدگیان برای همه دوستای عزیزم این خیلی انسانو ده این انسانی که بگیم که باتر خدا و رسول پیغمبر میگه گوش که گپشه خدا و رسولش گوش که پیغمبرش گوش که روزا و نماز میگه گوش که یکی همه آدم که عقلش در یک چیزی دیگر نمیگیره در سیاست در دیگر جو نمیگیره دولت داری در ساختاری دولت داره نمیگیره همه آدم برآمد اگر همون چیره گپ زد و پس بدون که این پروست یک چوچله است خلاص هم 4 کلمه اعوذ بالله و بسم الله روزا و نماز و سنت پیغمبر نمیدونم قرض زکات همین را یاد گرفتگی انسان است دیگه چیزا نمیدونه این در اصل مسلمانی این خبر نداره از مسلمانی هم خواهیم 4 تا الهم قل هو الله را یاد گرفته است نمی دیگر خچمون مونده است دیگر توقی را مونده است دیگر بسم الله الرحمن الرحیم دیگر من قدر است او دیگر هیچ چیز نمیدونه او فهمیش دیگر یگان چیز نداره از همون قدر اوست دیگر نمیدونه او این هم خیلی بگیم که هموطنای عزیز بگیم که مشکلی که امروز ما را دیدم ولی اکران دما نوارش میمونم نمیدونم نامی نوار چی بنویسم راستی چند تا نام ها در خاطرم اومد انا پاشم عقل نیست یا نمیدونم انا چی مونو میره نامجا گفتم که اول مونم که همی پاشم عقل نیست ریش بگویا که بعضی انسانو در خودش میکشنه هر که او ریش نیست تو خیلی یا پشم است نه ایدیگل نیست تو زیرا ما عکس شمه باور کنین دوستای از ما ایره نو دیدم نه یه بار نیم بار دیدگیم دکیم که جو که میشال گیریم نه خیلی کارتا میموندن خیر کنین سخاوت کنین میگفتنم یه بار دو بار که جوی دیدگی بدم یکی در سیاست اومده دخالت کردگی شما نو دیدم میره که ای هم گفتی هم گفت بازم هم جمله هم بود است ای هم که سیاست هم میفهمیده برای همین دوستای عزیزم این انسانایی هستن که از سیاست بو نمیبرن سیاست چی است اینا غلام خودشون است اینا غلام سیاست هستن اینا یک استفادهش میبرن همون یک دوست بیشور یک گپی خوب زده اگر گفت پاراشوت گفت بکفه یک آدم خوب یک آدم سوز یک آدم پاراشوتیست قربان میشه و نه که همون ریزینکه سلوچای دریدمونه یک آدم حرام به دنیا میاد همون ریزینکه دریدمونه سلوچای یک حرام به دنیا میاد برای که ریزینکه را در جایهای حرامی استفاده میبریده همون دریدمونه یک آدم حرام به دنیا میاد واقعا هم خیلی بگیم که شاید ریزینکه دریده موندگی است هم خیلی حرام به دنیا اومدگی است برای اما انسانی که در این چیز عقل نداره دیگه گوشش نکنین خوبتر میشه گوش نکنین نمیگم گوش کنین تماشاش کنین همون خودتون قضاوت کنین ده شما عقل دارین شما مفکوره دارین شما سفید از سیاه میتونین فرق کنین شما میتونین ما را گوش کنین دیگر رو ما را گوش کنین و او را گوش کنین و قضاوت خودتون ببرین نه بگپی ما برین نه بگپی دیگر رو برین شما قضاوت یعنی که شما باید عقل شما ترازوی شما است در حیات عقل انسان ترازوش است وقتی که یک گپ سه گپ در ترازوی عقل که موندی خودت میدونی که کدامیش وزن داره حقیقت داره کدامیش حقیقت نداره برای همو گوش کنین دوستای عزیزم هموطنای عزیزم گپای شیرین داده نشین یک از شما را ارکه کرد ارکه نشین مردک باید همه وقت جسور باشه مردک باید سیاه را ای سفید فرق میکردگی انسان مردک میگه امام علی را هم گوش کنین ایو را هم گوش کنین دیگریاش هم گوش کنین ما را هم گوش کنین همه ایجا را همه وقت شما باید ونیمتیلنی باشین لبای نباره باید ونیمتیلنی گوش کنین همه ای گپاش انالیز کنین ببروین چی گفتو
و تو کجا در همو گفتش و معلومات داشت حقیقت داشت و دیگراش گوش کنین. باز این انسانی که برآمده است مثال گیریم ما نه پدری را یک کار کردگیم نه مادرش یک کار کردگیم نه زندان کردگیم نه تحقیرات کردگیم نه توهینش کردگیم نه دشنامش کردگیم نه خچه میشناسیم نه خچه یک هم گفتیم پروست نیت کودا گفتی همو گپو فکر کنم که دیگر خیر سخاوت درآمد نشید چیزی شید بگیم یا دیگراش چیزی شید گرفتن اومدن نمی هزارشون کشیدن هزار سرخ پوشیدن خود به خود پروتی فیلم گویا که دولت داری بسیار چیزی معینی است که او انسان دولت داری را میدونه و دولت دار است و ما را خود به خود خیستن خواهین گفتن نمیدونه خودش عموما خودش نمیدونه چی گفته ایستوده است نیکی اومده برامد نمیدونه خواهینن ما پروتی فیلم میزنم. خب یکی من در وقتش یک گپ گفته بودم همین برادرو گپ پناه گرفته بودن به خدا قسم یک گپ خوب گفته بودم همون وقت که من گفتم روز میشوه بعد نمی چیزا میشوه باور کنین من ایرا چندین سال پیش سالای 16 17 من نمی مسئله را گفته بودم که برادرو این چیز میشوه پیشنهاد کرده بودم یک مسئله را یا گفتن نه در کار نیست هستانه برادر بیامون در کار نیست ما گفتم بعد مردمی که نمیفهمه همو را جمع میکنن میورن همو کشیده از پشتی خودشون ولی ایش مایلی مجبور میکنن بسیار آدم را باییو خیر کردن سخاوت کردن بگیم هر یک انسان با تواناییش است اما از یک کس گرفته خطر رکلام کردن ولی تا دیگه شم همتری کرده است داد ما هر کار کردیم برای خدا کردیم این برای رکلام نیست ما را خدا میدونه تو خدا بدونه تگده نخرین تو نوار کردستی برای چی تو در یوتیوب موندستی برای رکلامت نباشه من نمی قدر آدمو در پادشکه کدگی هستم بیو خیر نمیگیم صدقه شم نمیگیم پروستا پادشکه کدگی هستم پامیر возможность ягон таймро навор накардам ту бояд ӯ занака бимонӣ ӯ занак барои ту шукрона бига тура бояд таъриф куна бигаи нами одам аст агар ҳамин намебуд ман чӣ кор мекардам шукронаи ту ки ту аз мардум пул ҷамъ кардӣ овардӣ мондӣ бо мегӯӣ ки ман барои роҳи алло кардам ман барои намоиш додани худам не тагда нахрин ту камера мондестӣ нахрин ӯ занака унижат кардестӣ ما اگر همتاری نوارو میموندم فقط هم ماهونه میدادم یک زنه که $100 هر دم کمبغل ایفته $100 میدادم نوار میکردم موندن میگرفتم اینا ببینین نه $100 یاردم کرده است آدمودا اینا ببین $100 یاردم کرده استانه بسیار بچه زورا یوتیوب پر نوار داره فقط یاردم میکنه هر ما آدمو را یاردم کرده است $100 بیواره شما دادین خیر کردین او شرط هم بیچاره بیوای بیچاره را بگیریم بیارینش در اینترنت بمونیم باید میدی دادگی $100 تو اوما جوش دیگه از $500 $1000 دادگیش هستم یکی من یکان تایی را نوار کدگی نیستم او را نبروردم بالای اینترنت روی اکران برای خیب کردن کارا کدگی نیستم من فرزند همین سرزمینم هر ماه شکرانه خدا هر ماه یک آدم دانه یک آدم ده یک بیوزن دانه یک کس ده بگیم که دستی کمک میرسه هر ماه هیچ نباشه $50 هیچ نباشه $100 هر ماه میکنم این کارا یکان بار ما امرا نموندم در اینترنت خیب کنم با همه دی $50 دی از زنک توجی که ببروری در اینترنت نشان بدی گویا که تو کاری زور کرد کدی آخه گفتی همو گپو بلا با پست تو دان همو زنک بدونه همو خدات بدونه تمام کردی برای خدا کردی برای او دنیات کردی او دنیات خریدستی وزیادکا دادستی برای او دنیا دی دنیا من برای او دنیا هم نمیگم نمیتو میره من پراست هم میگم که اپا شرایط نداری نمی بتش میگم که چم هم نداره و چجان یگان چی بخر بتش بخر یک خالتا وردش بخر بته 5 لیتر روغن بخر بته
یک 5 کیلو کارچکا پیاز بخربته گودک کشته بخره خیر نداشته است. تمام. فکر نکه که ما خداوند این نداده است تمام ما در جنت بته این فکر رو نکه. پرسته بخربته پبراتس که بخرش بته تمام. یکی ما میکورم میکنم. یکی ما این کورا نمیبرورم. ما هم چرز دیگر آدمو یتیم خونه دا نان میتم. چیز روی میکنم پول میتم برین بکنین بتینش نگین که ما کردم. پرسته برینش همتا برین در یکم بیمار خونه برینش بتینش تمام. ما هم یک چیز ما گفتگی هستم در همی اینترنت هم یک چیزه همون وقتی کسال اومد هم اپارات گفتم روی میکنم ای همیجا ما گفتم ارگانیزاسیون قطعی گپ میزنم کمک یک کم از ده مثال گیریم 300 تا 400 تا اپارات میره و روی میکنم تاجیکستان پروست قبول کنه امورا بالانس او دا تقسیم کنه یک مودم و همون چیزا اعلان کردم فقط ای تاجیکستان یک حکومت دار یک کس ببروه بگه که ما همین را قبول میکنیم پرابلم نمیشه و راستاموشکا پاستاموشکا خیلی پرابلمو نمیشه و ما همین را دیگه همش به پول میکنیم راستاموشکای جوشه یعنی حسابی دولت میکنیم تو روی که ما اپاراتورا میگفت ما همینجا مثلا 300 تا 500 تا اما اپارات هواگیری مثلا یک ماشین کلان دنیل خیمو میگیردگی تو قوت میرسیدگی 500 تا 600 تا اپارات مثلا میگرفتم روی میکردم تاجیکستان از ارگانیزاسیون میرفتم کمکی مبلغ جیدو میکردم خریداری میکردم بگیم روی میکردم تاجیکستان اما تاجیکستان دوخ نکرده میره قبول کنه یک عملدار برآمده گفته نتونیست که ما همیره قبول میکنیم مرد چند تاجیکستانی چند قدر هموطن من مرد از اون جمله که خدمه مرد در همین ویروس نه که بمبره همین ملت بمبره و ما از دست همین استانایف یا که از دست یک انسانی که تاجیکستانی است ما ایره قبول نمیکنیم ده ما مخالف است ما ایره قبول نمیکنیم بمبره چند قد تاجیک بمبره اینه وطنداریش اینه امامعلی را وطنداری حکومت داریش اینه مردکی امامعلی میفهمی نمیره شمولی توبه کم خدا کوچوی مسکو را برو هم رشد قطعی پول کرکای و ارزانت میگلت اوزی که راست گفتی همون گپو چیزو رفتگیان دیگه نه بچه ها دیگه اما پرتفتن رفتن بگیم که موند کوچو نورفتنی که راست همون پشمی تای ماند همون جاروبی کوچه روی وریه او دیگه ریش هم نیست او ریش هم گفتن نمیشه او دیگه در سنت در مسلمانی و یکون رب نداره از اوته نفهمی نمیره تر اگر عقلت میگرفت تیه برو همون نواروی کنه را بدرو ببین در کدام مسئله و گب رفتگی است در چیو رفتگی است چرا اینه خیلی نه مخالف هم باشه این مردک 500-600 اپارات هوادی پیشنهاد کرده است به تاجیکستان که این فروشی نیست پروست همین کمک من همین را دوادا میکنم در اروپا ما از ارگانیزاسیون بگیم که همین اروپایی ما همین را کوشش میکنم بگیرم بار کنم ماشین در رای کنم بروم تاجیکستان شما تنها قبول کنین در بالانس ها بتین خلاص بتین 5 تایی 10 تایی 15 تایی پالیکلینیک ها در بالانس ها در 2 تایی 3 تایی باشم یا تایی هم باشه تقسیمش کنین حداقل جان یک تاجیکستانی را بخریم اخی هوا بته یکی مرده تمام ملت با کلا گرفتین غیرت نکردین دوخ نکردین یک حکومتدار یک عملدار ببرویم بگین که برادر استانایف ما همی در روزیم روی که جان تگردم بیا ما نکد مخالفی تا که ما دولت داریم ما نمیکنیم اما قضیه ملت رفته ایستاده است مرگ ملت رفته ایستاده است چقدر انسانو از هوا نبودن مرد از اپارات نبودن 20 میلیون باشه مردم اگر تماشا کردگی باشه گپ زنه یک مدام ما از نوار کردگی هستم در این مسئله که تاجیکستان یک تدبیر بروین یک تد گارانت چین گارانت بتین که همین اپارات روی که ما قبول میکنیم تقسیم میکنیم یک تد گارانت چین اینا پیشوای ملت غمخوری ملت نه خودش خرید آورد نه خودش آورد نه قبول کرد
برای ما صدلای جانی که همون نوار ما در روی کردی نوار خطا که برای ما را رکلام کردی نمیدونم چهره خوینه و دیگر چی ما برای تیا تفسیه دوستانات میتونم جون تگردم اوبوزی که انا پارگما خیر برا بگیم کم کم ایسوستا آرابتی کاک نیکاک یک توجیکستانی رنگ گوسفند میتوی در هم اکران رنگ یک گوسفندی بسویی دادیر موندگی یک گوسفندی بسویی بیتوی همه یک کمتر آرا توروک خطا وقتی افیر میبروی اوبوزی که همه مویماش هفته بایش داد نک هر روز اوبوزی که کرم گفتنی یک چی هسته یک کرم گفتنی چی هسته او زنک کرم نمیکنه مردک هم میکنه امو افت اندوم تایه بر اوینه ده نگاه که کرم بخار کم کرم که خطه کرم که یک گودکی تیه رود رنگی بوار که روی بوبی ما مومای ما وری جینج زدگی ته گودکی ته ها بچه ما 40 ساله هم همه خواهی که دیگه ای مصیبت غربت ای عذاب دیگه هم ریش موی سر سفید کدگی است ما 40 ساله هم ته کودکی یکی افت رنگ موما وری جینج زدگی او احوال تا ببین مردم کمتر باید خیچه نگاه کنه کمتر آرو تورو کنه کمتر توزه کنه خیچه باید ما نمیجا باور که ندارم زن هیچ ندارم نه که یگان بار چرک دیدن مرا نه دوی ما هم خدم نگاه میکنم اوقات خدم میکنم همش خدم میکنم در خونه نغز گنده زن داری کودک داری اوچه داری ای چی فلوس زندگی میکنی نفت اندام تا ببین از اما اندام ایت شرایط خونه تا بها داده میشه که تا کدام شرایط زندگی داری شامپو نکنم میکنی بیا دودارم اندیم اما هر ما شامپونت میخرمیتم صابونت میخرمیتم کرم تا میخرمیتم بیا دودار اوبوزی که برا پرگما خیر ما میتونم پولشه اگر نداشته باشی برای کم ترک رنگ نمود تا درست که بعد همه افیر بیا اینمی افیر برامدنی شما آبروی توجیک پس میزنه آبروی توجیکستانی را هم شما را دیدگی آدم کی توجیک میگه ای بچه همی توجیکه دیل همو بیننده را به حضور میکنی داره ما صدلوی جون بگیم که سیاست از خودت نیست واقعا میگم خیلی اگه من در سیاست در علاش میشم و ما خوین میگم گاب میزنم و ما مردم دا محبوب میشم این فکرها را سرت برور این فکرات خومای فقط همین توجیکو را ایمیجی توجیکستان شرمنده میکنی با ما هفته اندومد خواه خشرو خطه خیلی توزه که مایلی برو گاب زده میگی چی گاب نداره برای که کجا و سیاست کجا او ساعت 1 شو کسافت ما را تلفن کرد ساعت 1 گذشته خواه مردایی تلفن میکنه میگه کمک قطید گاب زنم همین نیروی را برو ورد نیمی شو دکو ما را انا کبیری تاری کرد انا اقبالی تاری کرد همین قرم کرد گفتم همین کبیری هم اقبالم همین بگیرم فلانت کنم خطم هم پیشوتم هدن حالت عقل داری ساعت 1 شو موده میگه موده 5 سهر کن تبزه 5 سهر موده 1 شو همین 1 شو ده ما دا تلفن کرده اقبالی تاری کرد محمدی تاری کرد انا کبیری تاری کرد حسین اشرفی تاری کرد اوخه برا خد چون زنگ بزن مرا چی زنگ میزنی چیکار کردن نکردن تره ای ما میترسن نه ایت نمیترسن پروستا او عقلی که تو دوری قطعی او عقلی تو باز کردن نیستویت است شب ما ترا گفتم من با این عقلی تو قطعی تو یگان سپور نمیکنم عقلی خودت از خودت بهترین میفهمی مون در خودت بیستش دو دارم مون در خودت بیسته اما من همچون هموطن میگم که یعنی ایمیجی مردم توجیکستان یک ایمیجی ساز در نوارهاتون در دیگر جا یک ایمیجی ساز ببروین که یک آدم دیدگی هم ببینه او کوگا پیتر نمیفهمه و نیکی همو عادی اقل هم افتاندوم تا ببینه بگه که همین توجیک است توجیکستانی است یک کم ترک هم اندوم افتاندوم میتده یک بها بته برای اما اسدلوی جون اگر افیر برامدنی جون تگردم
و بگیم که شروع یک کم ترک اگر اوروک توروک اول تیاری ببین انا یک اوبوزی کاول یا رنگ رو تا بوشو یا دندونو تا بوشو زب زر چیدگی دندونو در اوجا نمیدونم خیلی دیگه دودارم چی بگم اترا مجبور شدیم که بگم همی گپا این تحقیر نیست این توهین هم نیست این نصیحت است این نصیحت است اسدالله جان برا دودارم یک تا سوس که بعد ببرو افیر های دیگری بگم یار نمیشه جوربالی مونه میشه نمی جوربوری نه جوربی حوله روی نه جوربالیایی که امروز برآمدین یک چند تا اوریش نیست پاش میتای مناتون قطعی برآمدین انا متاسفانه اینجا ای بای به امامعلی است اگر امامعلی میخواست که شما را در سیاست خیلی استفاده بردن باید شما را کم کم سیاست درس میداد میخونوند یگان جدا حداقل یک رشته سیاست دا میخونوند و میفهمیدین که چی گپ است سیاست بعد میبرآمدین این گپا را گپ میزدین خیلی کم ترک معلومات یا فهمیش داشتین اما متاسفانه امامعلی این رشات نداشت که مخالفا میبروین و بگیم که شما در کار میشین روزه این چیزا نداشت همین باور کنین همین خدورامتی لیلین یک گپی خوب گفتگی است ده این گپ با همون بگیم که جوربالی ها با هم جوربالی ها همین خدورامتی لیلین گفتگی است که هر که گیخ چه بخره این کاری خوب است برای همون کاری خیختون نکنین همون گیختون بخریم گردین چیزی را که نمیفهمین بعد از او برآمده نمیدونم اوچه داشتنم کردن زن داشتنم کردن بیوه زن خواهرش بیوه و اوچهش بیوه و اگر تو قدر اوچه خطاب دونی قدر خواهر خطاب دونی پس دیگر خواهر دیگر اوچه را هم که اوچه خودت باید نگاه کنی یعنی که نه اینکه تری بگیم که خواهر دیگر که جلب و خواهر تو بگیم که آلوفته باشه یعنی که همین زن مردم خصوصا زن مردم اوچره ما دا فرق نداره اولی میگین محمد اقبال و می نویسین همتون ما دا فرق نداره همین خیلی رفتار کردگی انسان ما موجیک حساب نمیکنم همین اوچره و بگیم که خواهر و زن و دختر و همین ضعیف مردم در مبین سخنش استفاده میبردگی موجیک ما موجیک نمیدونم ولی بعضی انسان ها هم گفتن که همون نه محمد اقبالی تاری گفت ما گفتم با خدا قسم اینه در شما هم میگم با خدا قسم 20 میلیون خط قسم میخورم ما هم را تماشا نمیکنم با 20 میلیون میگم ما هم را تماشا نمیکنم روی میکنن سیلکشه هوی میکنم شاید 1 مینوت یا 2 مینوت هم تا ببینیم که یگان بریداشه هم 1 مینوت نیم مینوت ببینیم میبرو میرم اکثرش هوی هم نمیکنم با 20 میلیون قسم میخورم میدونیم برای چی برای ارامی گپ که نمی مایرا مریم گروش سوخت عزیزمو ترسیکی عزیزمو لفچیکی آزاده همه چیزا را من نمیبردارم همه وجدان قطعی بگم نمیبردارم نو باستم او کیا او ضعیفه او اویلان ضعیفه ما پرابلما سیاست مملکتی دارم خودش قطعی هم نه سیاست او سیاستی که برده ایستاده است ما سیاستش گپ میزنم ما در شخصیت خیچم کار ندارم میگم که شاید نمیجا بیا بگه که بیا بشینیم یا پیاله چای بزنیم مردا گوریا چخ کنیم ما خطش میشینیم چای میخورم همچون انسان چای میخورم همچون انسان گپ میزنم از سیاست بیرون باشه که اکا گفته قطعش گپ میزنم نه که وقتی که سیاستش دو اومدیم ما سپور میکنم قطعش از سیاست بیرون نمی شخصیت اومد هم چه یک استانه یک دودار بگه یک نمیدونم فرزند گفته گپ زنه ما او را هم چه یک بگیم که یک انسانی بگیم یک اکا یک انسانی بگیم سین سالش کلان همسال پدرم یک بگیم پدر مانند بگیم که رفتار میکنم قطعش چویش میریزم قطعش میشینم چخ میکنم آغوشش میگیرم این سیاست بیرون همچه انسانی نه که در حالت سیاستش ما رقابت میکنم را یگان پرابلم نداره ما در سیاستش رقابت دارم در خودش نه
عموما در این مسئله کدامی که اویلا را گوش میکنم ما را گوش نمیکنم. من میگم که با بسم الله میگم ما محمد اقبال گوش نمیکنم. من ریال نمیگم میرا. من ریال نمیگم ما گوش نمیکنم. واپشه گوش نمیکنم. تماشاش نمیکنم. سبب نمی اوچا زن عزیزمو تورسیک لوفچیک بیوا قنچق یعنی که همین اویلا زن مردم که در همون سیاستی یک انسان که گوش میکنن ما برای همین چیزا نمیفورم گوش کنم. مردا گوری میگم میرا. یگون جای پنهانی نداره. و امروز دوران ایو هم دیگر همو است. نمیدونم جلبی و چاجا. تیابور خوار ختمون پرستایی که خواری تریا کس بگیره صورت چه بگیره نمیدونم بمونه در همونجا. تو ناموس داشته باشی وجدان نمیوار داره این چیزا. یا چای ترا بگیره بمونه. و تو در سیاست یا دیگر در سیاست است. او چای و پریچوم است. خواری و پریچوم است. زنی و پریچوم است. ترسی که زنی و پریچوم است. چی میپوشه چی میخوره سر لیچ میگرده یوبکا میپوشه میگرده تای ترسیک میگرده شخصیتی خیچ است او اویلش است زنش است. من میگم که در تاجیکستان یک کنستیتوسیون قانون برآوردن در که برای اوچا زن خواهر زبانش بریدن در کار است. یعنی که این چیز تکرار نشود در مردم ما. رقابت داری مردک قطعی مردک رقابت میکنه قطعی زنک نه. در بین رقابتش زن ارالش نمیکنه خواهر اپا این چیز ارالش نمیکنه دهیوسی کورا میکنه و پسلید انسان توار مرز انسان بگیم که همی کورا استفاده میبره گویا که قهری اوده برسنده قهری اوده. همون قیسای چی برین خیرس میگوتا سقورت میکرد است که یه روز خیرس اومده از ای پرای دایرو قبیل خیرس است چی میگوی دست خبی بریم یک قطیمه استراحت که ما در اختیارتم ای هم حوزی اینان بگیم که همون خیلی است همون کیم که جو در پینهون میشون یا که کیم که جو مسافه دور زن استفاده میبرن اوچر استفاده میبرن خواهر استفاده هر چه پیش به پیش بیار بمون کو بگی نه مرده که مسئله تون حل کنه ایجا خواهر اوچه نه گودکو نه یعنی خیلی است. برای همین دوستای عزیزم من شخصا هستم کلان هم پروتیف همین چیزایی هستم که همین برای چی؟ برای که من وجدانی مردی دارم وجدانی نامردی ندارم. برای همین وجدانی مردی ده یعنی زن ارالش کردن توغری نمیگیره زن ارالش کردن توغری نمیگیره نامردی کارا میکنه کدامی بکنه نیمیت значение نامردی کارا میکنه مردی کارا نمیکنه. بازم میگم تکرارم شد ما قطعی ممالی در شخصیت پروست بیرن از سیاست نمیخواد محکم میکنیم پرده سیاست همینجا که ما قطعیش رنگی کو بگیم که شاید رنگ پدر پیسر بشینیم چای ریخته قطعیش چخ چخ کده قطعیش نخیل نشتیک سلامتی هم زور بیرن از سیاست پروست انسانی بشینیم شاید مو رنگ پدر پیسر بشینیم چخ چخ کنیم مردم. نه که ما در سیاستش رقابت میکنم ما در سیاست رو رقابت میکنم تمام این مشکلی حل شدگی است. چی پرابلم است در اینجا؟ یتیم قطعی هم باشه رمضان رحیم قطعی هم دیگر انسان قطعی باشه لبای انسانی تاجیکستان که در سیاست هستن بیرن از سیاست شاید ما رنگ اکاو دو در قطعش بشینیم چخ چخ کنیم چای بزنیم گپ زنیم دم بگیریم مردمون شاشلیک پزیم اوش کنیم نمیدونم چیستا دوشی پابراتسکی بشینیم یگو سیاست دخالت نکرده سلام علیک کرده گپ زده بشینیم از زندگی یک دیگر حال احوال پرسی کرده لبویش قطعی یکی در سیاست ما قطعی لبویش رقابت میکنیم لبویش قطعی رقابت میکنیم این در سیاست هست. اما متاسفانه که سیاستمدارای ما که کمتر خیلی کریششون نیست عقل که ندارن و دمی برای تروریست اکستریمیست سپاراتیست بقپش بکشش و اجازت میتونه خیلی چهار بزی دیگر را که تو ببرو حقارت که دشنوم که اوچش حقارت که اوتش حقارت که خوارش حقارت که همین چیز طبیعتی مردم در خش است که وقتی که چی محمد اقبال اگر شما تماشا میکنین چی امیر تماشا میکنین وقتی که شما اگر وجدانی مردی داشته باشین این چیزا رو تماشا کردن نمیتونین. من ریال نمیگم این گوینده ها ده نه بیننده ها ده است این گپ.
اگر تو وجدانی مردی داشته باشی، تو اوچای خطه حرمت کنی، تو مادر خطه، تو خواهر خطه حرمت کنی، تو زن خطه حرمت کنی کو همین خیل گپ بدگی جدا تو مردک مردم نمیشینه. در جای گپای نم خیلی فحش فویشه ده مرد اوجا نمیشینه. من شیشته نمیتونم. نمیدونم شما. پس значит طبیعتی شما امیره میپرداره، خشم یکی شما میشینین اونجا. اما من نمیتونم شیشته. من گوش کردن نمیتونم. و فکرم خیلی هم محمد اقبال دمیار در این ورشاو بودنده همین مسئله را چیزی را گفت که همون گرسوخته عزیزم که اوچهشه گفت چیزی را گفت. ما گفتم برادرم بیا همین کمبودی سیاست بگو همین زنو را علاش نکه التماس ده پیشی. ما گفتم که ما برم بعد دوامش بتیاگانی همی گفته همون سری اوقات بود با فکرم. ما گفتم بیا ما اوقاتمون بخیزیم بریم و بعد بخریم بریم و بعد شما دوامش تین. برای که وجدانی ما در جای گپای نم خیلی دتسکی گپو وجدانی ما مردکم نمیشینیم خیلی جدا و تماشا هم نمیکنم ریال نه. ما شخصیتی محمد اقبال خیلی چه بله انسانی خوب است در اصل بگیم خیلی گپ زنه بشینه انسانی خوب است انسانی چخچقی است بیرون از سیاست گپ زده بشینیم بگیم رنگ عکاس برای ما رنگ عکاس نه که در حالتی در همین سیاست گپ میزنه و بعد همین زن گودک اما و خواهر ازور گوش میکنه ما گوشش نمیکنم. شما را که طبیعتتون میبرداره گوش کنین. انسان در وجودش مردی همون وجودی چیز همون ناموسی مردی داره. انسانی که از همین خیلی چیزا که همین تحقیر دشنام اقارت برای او را کنه خیلی یک اتفراتی تیلی میگن که ارسو اگر همین خیلی بتوه که این خیلی کانال رو تماشا نمیکنن. برای همون جوربالی این جنامشه جوربالی میمونیم. جوربی حولی روی در کوکلوی تای ماند جونم نمی خدر کوکلا مونده هم که غاصش کردگی واقعا خودت سیاست نمیدونی چی است. انا برای همون کور خیتکنی خوبتر میشه. اصلا سویتی دوستانه ما است بگیم که همچون یک هموطن میگم با همه دیخته پاپولار نمیکنم گفته شرمنده نکه برای که استه ده آدمایی که در دین مشهور انسان ها بودن حاجی میرزا و دیگر انسان ها پاپیتکا کردن که تو که بگیم که ما را تحقیر بگیم که بد کنن یا که از نگاه دین با بگیرن بد کنن اما عاقبت آمدن خداشون بگیم که در پیش مردم آبروشون گم کردن. در اصل اگر بگیریم میگن در بین دو مردک یعنی رازباری دو مردک در زنک کش نمیشه و انمی پگاورکای خوب است. وقتی که دو مردک رازبار دوره زنک در بین یا کش نمیشه یعنی که خطونه رالاش نکنین در این چیز. و شما که یکون وظیفه دار نیستین در دولت که شما وظیفه خطونه حمایت کنین. شما هم دیگه رنگ مردم وری یک مردمی بگیم که در غریبی ها بله من میدونم که شما از منفیت دارین از غریب ها منفیت دارین. شما هم نمیخواین که غریب ها بگیم که پوشون بخیزن برای که شما منفیت تون گم میکنین. امروزه دوره که همو مردم تاجیکستانی ما غریب ها مهاجرای ما که دوستو برادرای که همو دوستایمون هست که هموطنمون رفتن روسیه را ترک کردن روسیه در مشکلی شید و شما را در خودتون کم شید. میره میدونم شما را در خودتون کم شید. شما از یوتیوبتون چقدر در خود میکردین همه یک نور کده خطون همه جوربی تای مناتون جلوه داده ما تقدم گفته دستتون های تاری کده الحمدلله گفته پول کار میکردین بیرون از اوی که کارتا میگرفتین. شما یگان جدا یگان کار نمیکردین خطونه فقط خشرو میکردین گفتی همون گپام یا افیر میکردین ماهانه خوب درآمدای زور داشتین بگیم 500,000 600,000 تو قریب 1 میلیون روبل ماهانه شما از یوتیوبتون درآمد میگرفتین. زندگی تو حاضر این چیز مرد برای همون دیگر شما که خطونه بود دیگه جدا زده ایستادین. این برادرها رفتن پاتنتو قیمت شد زندگی قیمت شد جنگ طوفان شد در اونجا نه همه رفت شما درآمدتون گم کردین.
дигар намедонед хитона дар киҷо бизанед, чӣ хел даромад кунед, чӣ хели мардума таваҷҷӯҳша ба хитон ҷалб кунед, дигар ин чиза шумо гум кардед мутаассифона. баъзан ин ҳолати стрессие шумо ҳам аст ки шумо меред хитона дар ҳар ҷо мезанед, одам ҳам хел стресс дашава, хича чап рост задан мегира, доништа надонистагӣ ҷо шуда. ин чизо ҳам ҳаст. барои ҳамо ҳамватани азизам, ана дар ҳамон пашмои ҷорубмонанди тай манат ҷонам, агар имконат боша хита шарманда накун, агар шароитат боша, не ки агар ки аз қафот маҷбур кардеста бошанд, ягон инсон тела кеста боша қафот ки бояд ту гап зани, гуфтам мисол ягон шумо дигар ҳамон побастаи амният ҳастен, агар ки шуморо қафотон тела кардеста боша ки маҷбур бошен гап заданда, шумо метонен гап занен, аммо хитона шармандаи ҳами дунё мекунен, ҳаму дунё мекунен. ҳол як бор дигар фикр кунед ки шумо бояд ё фарзандҳои шумо дар ин ватан бояд зиндагӣ кунад ва Эмомалӣ ё сохтори Эмомалӣ, ҳукумат, қудрати Эмомалӣ ин ҳам абадӣ нест. ман дар бораи амаи Идигилам як навор карда будам, аммо камтара гап зада будам. шур бибин ки 50 чанд ҳазор бинанда шидаст, бидидаст, ана қариб 300-400 та комментарие ки бо ма 100 та зиёдша удалит кардам, барое ки бисёр таҳқир дашноми сахт карда буданд. ман ора удалит кардам, намондам комментариҳоро ки мисол мисли ҳамо гудакша очаша, гудакша фалон кунам, очаша фалон кунам, духтарша ва занша фалон кунам, ман ёро ҳамара удалит кардам. ин хел сообщениёро, ин хел комментҳоро ҳамаша удалит кардам, барое ки намондам. виҷдон мегум ки ҳам хеле чизоро мара виҷдонам намебард. ман тарафдори оне ҳастам ки ҳам тарафдорои ман, ҳамон инсоное ки мара гӯш мекунанд, аз ҳамин хел навиштаҷотҳо, аз ҳамин хел таҳқирҳо бигем худдорӣ кунанд, аз ҳама хубаш худдорӣ кунанд. яъне зан, оча, кӯдак, духтар, хоҳар, апа ёро дахолат накунонен дар ҳамин прямой хича биген, ҳар чизе ки мегӯен хича биген, чӣ қадаре ки хича мегӯен ман ӯро удалит намекунам, не ки дар ҳолати оча, зан, кӯдак дохил мекунед, ман ӯро удалит мекунам, ӯ комментора намемонам. ин ҳамин хел бигем ки гап, яъне ки бибин ки чӣ қадар инсон ӯро ҳақорат кард. як каме пеш Идигилам мисол одамо эҳтиром мекардан, бачаҳо, ҷавоно, хусусан муҳоҷиро, дигар инсоно. аз рӯзе ки чақа шидааст, дигар як мисли як аррус шида мондагӣ аст, дигар ҳеҷ када як проститутка вори дар назари мардум метовад. барои ҳамон чизе ки аз шумо нест, чақаш нашен. хубтараш мегум ки агар кадоме аз қафот тела кардеста боша, маҷбур кардеста боша ки ту бояд гап занӣ, бояд шунур бихарӣ, компютер бихарӣ, гап занӣ, намехаридӣ, алоқа мебиромадӣ, ман дорам ҳамаша дар хонам, комплект упаковка мекардам, роид мекардам, бибро гап за. агар ки ягон ки қафот тела кардеста боша, маҷбур кардеста боша ки ту гап занӣ, маҷбури метавонӣ ки бибро гап за. не ки як чиза бидон ки оянда хитон дар уҷа бояд зиндагӣ кунед, фарзандотон зиндагӣ кунанд. ту хита фикр нака, обрӯи фарзандта фикр кун, обрӯи фарзандта, яъне дар у ҷомеа фарзанди тура фардо фарзанди биз гуфта файрод накунанда, тағйир шава, яке ободиро бибинӣ, яке пешравии ватан шава, дигар бо изо кашида бимонед, дар ҷомеа изо бикашен бимонед, дигар шумо ҳеҷ ки мешенед, биз мега диди ободира, ӯ вақт мо не, дигар ҳозирам, ӯ вақтам не. и ҳозира гуфтесаги гапам ҳамчи як бародар гуфта истодам, ҳамчи як ҳамватан. ӯ рӯз мешава ки биз диди ободира, биз мешида будааст, ин атаплени мешидааст, биз яъне ки дар ҷомеа дигар дар ягон марака шишта натонӣ, дигар ради марака бишай, дигар фарзанди ту яъне ки сар бардошта гашта натонӣ. ҳар як инсон, ҳар як фарзанд ба падар фахр мекунад. ман шахсан ба падарам фахр мекунам, ба корҳои падарам фахр мекунам, ба ҳамун ҷавонмардии падарам фахр мекунам, айнотарчиҳои падарам фахр мекунам ки падари ман хеле инсон буд, ман фарзанди ҳам хеле инсонам, фахр мекунам. ман боварӣ дорам ки ҳар як фарзанд аз падар фахр мекунад ва ҳар як падарам аз фарзанд фахр мекунад. лекин нашава ҳамон рӯзе ки гуфти ҳамун гапо, ту ку майли дигар фарзандат сар бардошта гашта натонад.
یعنی که مردمی ما طبیعتشون همی است دیگر ترا دیگه در مرکم فایرود نمیکنن میگه خطی تو در دسترخوان نمیشینن دیگه چوی نمیخورن میفهمی میره ولی بو که یتیم و خطی میشینن در جو چوی میخورن بعد انقلاب رمضان رایم خدی امام علی خطی شاید مردم میشینه چوی میخوره نه که شما برای انسانو خطی چوی نمیخوره بو یعنی که در سرخون ردی مرکه میشین میمونین پروستا کوشش کنین فکر کنین اول خودتون اول پیش از همین کار فکر کنین ما گفتم که من فکر کردم مثلا پیش از برآمدن ما فکر کردم اول وقت بود برای ما فکر کردم شما فکر کنین پیش از برآمدن تو خوب فکر کنین که چی میشوه یعنی حاضر چی میشوه انقلاب شوه چی میشوه یعنی خیلی خودتون باوری نتین که نمیشوه انقلاب گفتگی باوری را نتین اگر نشیدگی تقدیر دارم که همین واریانت زپاس گرفتم اون در یک جا که همین واریانت زپاس گرفتم بگیم اما گپاتونه کارکتروفکا کده گپ زنین اوچا زنی چیزا رو چقه نشین که من بازم میگم برای زن برای اوچا برای دختر برای اپا خواهر ای سپروس نداره من شخصا میگم من حاضرم میگم بعدا هم میگم اول هم میگفتم میگم که با بسم الله میگم که این چیز دیگه سپروس نداره یعنی که بخشیش برای چی کدی کورا می بخشی یکی گفتم این طری چیزای مجبور بودم نه همین انبر قطی زبون کشیدم می ویخش قایش خطی بریده میشه تمام برا برای چی برای که شما نیتودا لذت کدگی هستید دیگر سلامت باشین سربلند باشین و بگیم که نه جوربالی برادر جوربالی جان انا فکر کنین همین پیشنهادهای مرا حداقل نبینین اول در شما را تحقیر کردم شاید یا گپی سخت تحقیر نکو گپی سخت گفتم اول ده اینا در آخر پیشنهاد شام کردم برای شما که برادر عزیزم فکر که گپ زنیتا واریانت انقلاب همه وقت باید یک واریانت بمونی یعنی که بشوه نشوه یا شوه اگر ای کار بعد بگیم که خود در زور میوی او روز شرمنده میشه هیچ نبودن در شرمنده میشه او روز دیگه در مرکه شیشته نمیتونی میفهمی میره یعنی همین واریانت را زپاس گرفته مونده یا جدا بعد ببرو میتونی گپ زدم مایلی تو گپ زد اما اوچه خواهر اپا این انسانو را کش نکه این چیزی نیکولتور نه چیز است باقی سلامت باشین سربلند باشین ما گلاون اکران در صورت چه میمونم انا ما سکرین کردم گرفتم گلاون اکران در امور صورت چه میمونم ما را راستی نو دیدم سیاست دخالت کرده ایشه و شما فکراتون بنویسین زیر همین کومنت و همون نوارا در همین سیلکاش زکریپیت میکنه میمونم شما بدروین تماشا کنین اون نوارا برای همین سیلکا تای همین نوار در کامنتار یا در زکریپیت میکنم همون سیلکای همون نوارا که تو که شما بدروین تماشا کنین یا در فیسبوک هم پدیلید میکنم فیسبوک اکی در نمیمونم فیسبوک دا شما تماشا کنین فکر نظرتون بنویسین اما به اوچه به خواهر به اپا به دختر به گودک دیگر باقی سلامت سربلند خانوباد باشین با امید آبادی تاجیکستان با امید تغییرات تاجیکستان با امید پیشروی تاجیکستان تو بگیم که باز افیر دیگر شب سال نو با برابر امام علی رحمان در کانال خادم خلق بازم تبریکات سال نوی تاجیکستان مردم تاجیکستان هم میگذرانیم در نمیجه در همین کانال زنده باش هموطنم رونا با وقت تاجیکستان تا 12:00 بگیم که یک کوتاه تبریکاتی خادم خلق و مردم تاجیکستان میشم رونا نمو برآمد امام علی قد سر میشود رونا 12:00 تاجیکستان ده تمام میکنیم خدایا رو مددگار تون هموطنو سلامت باشین